السلام علیکم بینندگان گرامی، با توجه شما برنامه اطلاعاتی پیغام اینک در برنامه ما تماشا کنید. در پرتو دستور سپارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، وظیفه‌گذاری‌های رئیس ولایت سوخت رجب‌بای احمدزاده، نمایندگان شهر باسانی پنجکند با راهبری رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده به ساکنان از زمین لرزه ضرر دیده دهه پالدورک جماعت دهاتی لنگر ناحیه کوهستان مسجد مصالح ساختمانی، مواد خوراک و دیگر اشیاء ضروری دسترس کردید. توجه نمایید به گزارش خبرنگاران ما. با مقصد اجرای دستور سپارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، وظیفه‌گذاری‌های رئیس ولایت سوخت محترم رجب‌بای احمدزاده، صبح بر وقت سنه 26 مارت سال 2023 نمایندگان شهر باسانی پنجکند تحت راهبری رئیس شهر عبدالخالق خالقزاده راه سوی ناحیه کوهستان مسجد گرفتند. مقصد اساسی رساندن کمک‌ها به ساکنان از آفت طبیعی زیان دیده دهه پالدورک جماعت دهاتی لنگر ناحیه کوهستان مسجد بود. در جریان حرکت به سمت ناحیه کوهستان مسجد، رئیس شهر عبدالخالق خالقزاده و نمایندگان ساحه‌های گوناگون خواجگی خلق شهر پنجکند در دهه زاسون ناحیه عینه از مقبره یکی از شاعران بزرگ ملت ما نقیب خان طغرل احراری دیدن نموده خاطره او را گرامی داشتند. سپس در نزد بینای مقامات اجرایی محلی حاکمیت دولتی ناحیه کوهستان مسجد نمایندگان شهر باسانی پنجکند را تحت راهبری رئیس شهر عبدالخالق خالقزاده، هیئت راهبری مقامات اجرایی محلی حاکمیت دولتی ناحیه مسجد استقبال نموده برای دسترس نمودن کمک و همزمان دستگیری معنوی عرضی سپاس کردند. حالا ما در دهه پالدورک جماعت دهاتی لنگر ناحیه کوهستان مسجد قرار داریم. طوری همگان آگاهی دارند شب 23 مارت سال روان تقریبا ساعت 1:07 در جمهوری تاجیکستان زمین لرزه نوبتی به وقوع پیوست. از روی نتیجه های این آفت طبیعی از همه بیشتر دهه پالدورک جماعت دهاتی لنگر ناحیه مسجد خسارات دید که عین زمان امروزها در اینجا کارهای برقرارسازی و رساندن کمک ها با مردم در اساس دستور سپارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و وظیفه‌گذاری‌های رئیس ولایت سوخت محترم رجب‌بای احمدزاده با مرام ادامه دارد. مورد ذکر است که ضمن ملاقات و شناسایی با بناها و انشاءات زیان دیده دهه پالدورک رئیس شهر عبدالخالق خالقزاده و ساکنان این دهه اظهار نمود که مردم شریف شهر باسانی پنجکند همیشه با مردم ناحیه کوهستان مسجد و از جمله دهه پالدورک می باشند. ما اومدیم یک اهل زیاد کردیم، فعالا کردیم، یک دلبرداری کنیم. چقدر کمی سیاست محترم پیشوای معظم ملت هست، چقدر محترم رئیس ولایت دستور دادن یک خلق هم صحبت شدیم. ما در همه لحظه درباره مردمی کوهستان مسجد هستیم. از طرف راهبریت مقامات اجرایی محلی حاکمیت دولتی ناحیه مسجد ساکنان دهه
پالدورک برای چنین دستگیری با مردم شهر بوستانی پنجکین و شخصا رئیس شهر عبدالخالق خالقزاده عرض سپاس بیان گردید. همه من سکنو ندار هستم که در همین خیلی بعضا روزهای مشکل همین در قوت همدیگر هستیم. بدل رجب محمد رئیس کمیته محلی همین دهی می باشم. از نام کل همین دهی پالدورک خصوصا از نام خودم به همه شماهان مقامات دختار حکومت های ولایت خصوصا جناب عالی سرور دولتمان تبریک میگم، مبارک باد میگم که معاین همین خیلی سیستم رسیده، معاین دستگیری میکنید به درد دل ماها شهروندان میرسید. ما بسیار منتدار هستیم. هزاران رحمت. بسیار از آن خرسند هستیم که امروز در پرتو سیاست های جناب عالی چنین غمخواری ها رو بینید. چندین روز باز از هر گوشه کنار آمده خبر گرفتادن مردم با یک روحیه بلند حتی همین چیزهای مشکل هم احساس نکردن. حضور محترم رئیس شهر بسیار سخن خوب گفتن که در روزهای مشکل ترین آمده از ما خبر میگیرن، ما نگاه میکنن. یک بیت هست میگوید که کم بود از می جوانمردی در این دنیای پیر، هر کی دستی ما بگیرد ای خدا دستش بگیر. پروردگار دستگیراتو باشد، در هر دو عالم خوار نشوید. مردم مخصوصا به مردم پنجکین بوستانی که همدردی بیان کردن آمدن خبر گرفتن، باز بسیار سخن خوب گفتن که ما شریک شما. این چیز یک بهترین چیزه. این همش از وحدت میشود. همه چی یاردامون میساده. حق خدا دولت توتیه، حق الهی امام علی خدا تعالی دولتیه. پاسبون سلام و همه خدا در صف جوانان نگه داره. هزاران قلق، هزاران رحمتای کلام. قابل ذکر است که رئیس شهر عبدالخالق خالقزاده با یک قطار حولی‌ها، انشاءات و موضوعهای زیان دیده دهه پالدورک شناس کردید. با ساکنان این دهه یک صحبت خیلی صمیمانه انجام داد. اظهار نمود که ما آماده هستیم برای برقرارسازی خانه‌های ضرر دیده مردم همه طرفه دست مدد دراز نماییم. یکی از مسئولان دهه در باره زیانهای این آفت طبیعی و رفت کارهای برقرارسازی به ما چنین اطلاع داد. من آموزگاری همین مکتب دهی پالدورک محمود سفر محمد. در نتیجه همین آفت طبیعی چه ضررها رسید؟ ضررها از جهت جانی انسانی الحمدلله نیست، لیکن گاو و مال و اسب دیگه چیزا هست. مسئله خانه‌ها اکثریت قریب 90% ویران شده. چه تدبیرها اندیشیده شد؟ از طرف حکومت ناحیه ولایت جمهوری همش تمام چاره‌ها را اندیشیده سازند که برای خاطر همه برقرار کردن خانه‌های استقامتی مردم بسیار زحمت‌ها کشیده شده. خیمه‌ها گذاشته شده. در مواد ساختمانی آماده ساده از جهت سیمنت دیگر مواد خوراکی و یا آماده ساده است. در دهه پالدورک نوبسته از مشکلات و تاثیر آفت طبیعی کودکان خیلی شاد و مسرور بودند. برای ما و دیگر نفرانی که اینجا حضور داشتند شعرهای گوناگون را با یک لحن زیبای کودکانه قرائت کردند. آب آمد و آب آمد، در روی آب سب آمد، سب گره بو کشد، بوی مادر جان آمد. تنی چنار افتگی، ماشین قطار موندگی، ینگم میگون نمیرم، اکای بختابرم بیاد بم واقعا امروزها در دهه پالدورک جماعت دیهاتی لنگر ناحیه کوهستان مسجا کارهای برقرارسازی انشاءات و منزل‌های زیان دیده با مرام ادامه دارد. ما امید میکنیم که با دستگیری به واسطه مردم شریف تاجیکستان در پرتو دستور سپارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امام علی رحمان، تدبیرهایی که از طرف رئیس ولایت سوق محترم رجب احمدزاده و نمایندگان همه شهر و ناحیه‌های ولایت اندیشیده می شود، همه انشاءات خراب گردیده در دهه پالدورک با یک نمای زیبا برقرار می شود. اینجا واقعا تا حال زمستان حکم فرماست، ولی گلبستن درختان این دهه گواه بران است که در اینجا امید به نیکی
آبادانی و برقرارسازی عاقبت‌های آفت طبیعی برعلاوه به مشاهده می‌رسد. گزارش عباس همراساده، سابرینا اکرمووا، خیام جورایف و اسماعیل جان خولوف از دهه پالدورک ناحیه کوهستان مسجد. صبح سنه 27 مارس سال 2023 تحت رهبری رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده مجلس هفته‌وار برگزار گردید که ضمن آن نتیجه اجرای سپارش‌ها تحلیل و بررسی گردیده برای هفته نو نقشه وظیفه‌ها معین کرده شدند. متوجه باشید به گزارش خبرنگاران ما. صبح سنه 27 مارس سال 2023 در تالار خرد مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند مجلس هفته‌وار نظارتی نزد رئیس شهر برگزار شده. در آن نخست مسئله کادرها بررسی گردیده محمد مراد سفرов دیرکتور مؤسسه دولتی کالج طبی شهر پنجکند، امید جان میرف سردار شعبه کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گраждани ولایت سوق در شهر پنجکند، خالف عبدالجعفر سردار ریاست агенти суғуртаи иҷтимоӣ ва нафақа дар шаҳри панҷакент ва азиз муроди фаридун иҷрокунандаи вазифаи мудири муассисаи давлатии эҷодию фарҳангии кохи лоиқ таъин гардиданд. сипас ҳисоботи муовинони раиси шаҳри панҷакент оид ба рафти иҷрои барномаҳои давлатӣ шунида шуда доир ба камбудиҳои ҷойдошта ва ҳалли онҳо ба масъулин аз ҷониби раиси шаҳри панҷакент супоришҳо дода шуд. раиси шаҳри панҷакент холиқзода абдухолиқ чанде аз эродҳои хешро оид ба кам шудани шумораи тарбиятгирандагон дар муассисаҳои томактабии хусусӣ, норасоии омӯзгорон ва табибон дар мактабҳои шаҳру деҳот ва беморхонаҳо, бунгоҳҳои тиббӣ, вазъияти ногувори кӯчаҳои шаҳр, суст ба роҳ мондани корҳои тарғиботиву ташвиқотӣ байни занҳо ҷиҳати тарғиби либосҳои миллии тоҷикона, баён намуда ҷиҳати ҳалли мушкилиҳо масъулони соҳаҳоро вазифадор намуд. масъулони соҳаи кишоварзӣ, бахши ҳифзи муҳити зист, хоҷагии ҷангал вазифадор гардиданд то ҷиҳати оғози кишту кори баҳорӣ, шинонидани ниҳолҳои ороишӣ ва ҳамешасабз чораҳои зарурӣ андешанд. ба роҳбарияти ҷамъияти матлуботи шаҳри панҷакент супориш дода шуд ба болоравии нархҳои маҳсулоти хӯрока дар моҳи шарифи рамазон роҳ надиҳанд. дар идомаи ҷаласа раиси шаҳри панҷакент холиқзода абдухолиқ доир ба масъалаҳои зерин иҷрои нақшаи андоз, пешгирии бемориҳои сироятӣ, ба кор ҷалб намудани ҷавонони болаёқат, аз байн бурдани савдои кӯчагӣ, ба роҳ мондани корҳои тарғиботиву ташвиқотӣ, ба роҳ мондани корҳои ободониву созандагӣ ба ифтихори 35-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон дар ҷамъиятҳои деҳот, ба роҳ мондани корҳои тарғиботиву ташвиқотӣ оиди пешгирии шомилшавии ҷавонон ба гурӯҳҳои террористиву экстремистӣ бо барқ ва оби нӯшокӣ таъмин будани аҳолӣ, даъвати баҳории ҷавонон ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон ба масъулин дастуру супоришҳои мушаххас дод. маҷлиси ҳафтавори назоратиро раиси шаҳри панҷакент холиқзода абдухолиқ ҷамъбаст намуда аз масъулони тамоми соҳаҳо даъват ба амал овард вазифа ва супоришҳоро бо дарки баланди масъулият иҷро намоянд. гузориши Сабрина Акрамова ва Исмоилҷон Холов. дар заминаи саҳм гузоштан ҷиҳати татбиқи ҳадафи чоруми миллӣ саноати кунонӣ бо суръати кишвар аз тарафи маъмурият ва кумитаи иттифоқи касабаи корхонаи муштараки зарафшон тадбирҳои ҳадафнок андешида мешавад. бо мақсади амалӣ намудани ҳадафи чоруми миллӣ саноати кунонӣ бо суръати кишвар аз тарафи маъмурият ва кумитаи иттифоқи касабаи корхонаи муштараки зарафшон пайваста тадбирҳои ҳадафнок андешида мешавад. аз рӯи натиҷаҳои ҷамъбасти соли 2022 дар толори корхонаи муштараки зарафшон барои нафароне ки дар рушди истеҳсолот ва саҳм гузоштан дар солҳои рушди саноат дар як фазои тантанавӣ мукофотҳо, сипосномаҳо ва дигар қадршиносиҳо пешниҳод гардид. дар ин ҷамъомади бошукӯҳ директори генералии корхонаи муштараки зарафшон ҷан яомин, раиси кумитаи иттифоқи
کسبه کارخانه مشترک زرافشان فتح‌الله رستمов با سخن برآمده درباره فعالیت استحصالی و فراهم آوردن شرایط‌های خوب برای صنف کارگر اندیشه و ملاحظات خویش را بیان نموده در یک فضای تنتنوی با کارخانه و شعبه و زیرشعبه‌های کارخانه مشترک زرافشان تحفه ها تقدیم گردید. همینطور با فابریکه ظرفشویی رقم 2 شعبه های نقشوی و مالیوی لاجستیکا کارکرد معدن های کم حاصل زیرشعبه های بیخطری اداره کنی قطعه های ساختمان کوهکاری غنیگردانی فابریکه ظرفشویی رقم 1 سیخ خالصکردانی آزمایشگاه و با 3 نفر راهبران معاون منیجر کونیجیلاو سعیدوف نورالله منیجر فابریکه ظرفشویی رقم 2 نوروف اکبر معاون منیجر شعبه مکانیکا و انرژتیکا میرزویف مومنجان تحفه ها تقدیم گردیده همزمان 88 نفر کارگران و متخصصان بهترین تاجیکستان و 9 نفر از کارگران شرکت زیجین با تحفه ها سرفراز گردانیده شدند. معاون دیرکتور گنرالی کارخانه مشترک زرافشان اشرف عبدالحکیم به ما اطلاع داد که واقعا در سمت تطبیق هدف 4 ملی صنعت کنانی با سرعت کشور از طرف ماموریت و کمیته اتفاق کسبه کارهای مشخص عملی گردیده امروز برای 2800 نفر کارگران متخصصان شرایط‌های خوب فراهم آورده شده کارهای اساسی در کارگاه نوی کارکردی میس و پولویشگاه با سرعت ادامه دارد و ما امید میکنیم که کارخانه ما برای عملی ساختن تدبیرها و چاره‌بینی‌های سالهای 2022-2026 سالهای رشد صنعت تدبیرهای مشخص را عملی می‌نمایند. наврӯзи оламафрӯзро сокинони маҳаллаи шодиёнаи шаҳри панҷакент бо пухтани суманак ва густурдани хони наврӯзӣ ва тарабу шодмонӣ таҷлил намуданд. наврӯз яке аз қадимтарин идҳои тоҷикон ба шумор меравад. наврӯз бо қарори маҷмӯи умумии созмони милали муттаҳид ба як иди ҷаҳонӣ табдил ёфтааст. иди наврӯз ин ҷашни оғози баҳор ва бедоршавии табиат аст. сокинони маҳаллаи шодиёна бо ибтикори раиси шӯрои занони маҳаллаи мазкур зӯҳра ашӯрова бо нияти нек ва орзуҳои ширин деги суманак ниҳоданд. мо имрӯз талқин гирифтем ки дар маҳаллаи шодиёна иди наврӯзро ҷашн кунем. мана як хӯрокаи наврӯзӣ тайёр кардам. ман ҳамаи шаҳрвандои тоҷикистонро ба иди наврӯз табрику таҳният гуфта ба онҳо ҳамҷиҳати хотирҷамӣ мехоҳам ки тамоми хушиҳои дунёро ба онҳо мебахшам. илоҳим замона тинҷӣ шавад. худовандои карим ҳама ҷо тинҷ шавад. тамоми мамлакат тинҷӣ амонӣ шавад. мо имрӯз иди наврӯз бинем ки бедоршавии табиат баробаршавии шабу рӯз кор ба деҳқон худовандои карим мехоҳам ки имкон як соли ба баракат шавад. дафтархонаҳои мо пур аз нур неъмат шавад. худовандо барори кушоиши кори деҳқоноятяд. дар гирди деги суманак кӯдакон хурсандӣ доштанд ва ҳар яке порчаҳои шеърӣ қироат намуданд. بهار آمد صدای بلبل آمد نسیم فارم و بوی گل آمد لباس سبز را صحرا به بر کرد کلاهی سبزسفید آب به سر کرد چه زیبایند دشت و کوهساران بهار آمد چمن گل پیش آمد دلی ما بچگان در جوش آمد دویدیم و به سوی باغ رفتیم همه مانند گل بالیده گفتیم درختی نو به باغ نفشنانه درختی سیب و زردالو رسانه نوروز دیار آمد در فصل بهار آمد در موسم کار آمد نوروز مبارک باد. наврӯз иди суннатаи мост. наврӯз иди ҷаҳонӣ ва талош барои зиндагони наву шоиста аст. гузориши дилшода ҳалимова ва исмоилҷон холов аз маҳаллаи шодиёна.
بینندگان گرامی، در همینجا برنامه اطلاعاتی پیغام به پایان میرسد. برای هر یک شما سلامتی را خواهانیم. خیر.